شام جو ٽي پهري جو ٽائيم هو. آئون پنهنجي ڪمري ۾ قلم ۽ ڪاپيء سان گڏ سوچن جي سمنڊ ۾ غرق ٿيل هئس. لفظن جي جنگ ذهن ۾ ڪا تخليق کي ٺاهڻ لاء هلندي رهي. سج ڪڪرن سان لڪ لڪوٽيون کيڏي رهيو هو. اچانڪ منهنجي اکڙين تي هٿ رکي چيائين ته سڃاڻي وڃ. چيم چري جي تون آواز نه به ڏين ها ته به توکي سڃاڻي وٺان ها. ڇو ته توسان منهنجي روح جو رشتو آهي. تون منهنجي روح ۾ سمايل آهين. خير ٻڌاء ڪيئن اچڻ ٿيو؟ هو ويٺي ۽ منهنجو ڪنڌ پنهنجي گوڏي تي رکي پنهنجي زلفن کي ڇڙواڳ ڇڏي ڏنو هئائين. ڪجهه دير خاموش رهي ۽ مون خاموشي ٽوڙيندي اهو پڇيو ته مرڪ اڄ زياده رومانس ڪونه پئي لڳين؟ هو وري به خاموش رهي. ڪجهه لمحن جي خاموشي کان پوء هڪ ڳوڙهو منهنجي ڳلن تي ڪريو ۽ پوء هن جي نيڻن جا ڪڪر ڀرجي وڏڦڙي مينهن جيان وسڻ لڳا هئا. سڏڪندي اهو آواز مس ڪڍيائين ته مختيار! منهنجي شاديء جي تاريخ پڪي ٿي وئي آهي ۽ آئون توکان هميشه لاء وڇڙي ويندس. مختيار! آئون تو بغير هي جبل جيڏي زندگي ڪنهن انجان ماڻهو سان گذاري نٿي سگهان. مختيار! آئون مري ويندس. اندر ۾ جهري ته آئون به ويس پر هن کي آٿت ڏيندي چيم ته چري نه رو، فڪر نه ڪر. اسان ٻنهي جو رشتو روح جو رشتو آهي. تنهنجي شادي سان ڇا اسان جي چاهت گهٽجي ته نه ويندي؟ مون ته پنهنجي من جي مندر ۾ تنهنجي مورت سمائي رکي آهي. ۽ هو رئو ڪلهي تي رکي پنهنجي رئي جي پلاند سان ڳوڙهن جا نار اگهندي ٻاهر رواني ٿي وئي ۽ پوء منهنجا سڏ به انهن جي ڪن تائين نه پهتا. هن جي ويندي ئي آئون به ڏاڍو تڙپڻ لڳو هوس. منهنجو پورو وجود سڪرات جي سختي محسوس ڪري رهيو هو. سموري دنيا مون لاء ريگستان بڻجي وئي. بر بيابانن ۾ پنهنجو پاڻ کي ڀٽڪندو محسوس ڪيم. ڪو اهڙو ساٿي نه هو، جنهن سان سور سليان ۽ پنهنجي اڌوري پيار جي ڪهاڻي ٻڌايان. سوچن جي سيلاب ۾ ٻڏندي ترندي نه ڄاڻ ڪنهن وقت منهنجي ڳوڙهن جي سيلاب منهنجي ڳلن کي تر ڪري ڇڏيو ۽ ڪاپي پنهنجي سيني تي رکي هزارين حسرتن جا لاشا اکين ۾ سمائي نيڻن جا در بند ڪري ڇڏيا.